ثلاثة شايري شكرتي كبير شاير زرف كريسون سنة ثلاثة إلو من فنودي أرز كرينوت كي دا تشوكاتا شايري واو استاذ دا تشوكاتا شايري واو استاذ واو دا تشوكاتا شايري دا تشوكاتا شايري واو أمي دا تراني واو زيتا دانا شاني واو يا واو واو دا تشوكاتا شايري دا مرغي سليمان تخيك صوبر وشان وليتو تكيي دا سيد بنيي دا كاسد كفوتي مبارك كدروتي دا چوتولي بيمت دا پروك بالدت دا شهباز جاني دا چوكا خاني امي دا تراني جتا دا نشاني دا چوكا تشيري دا چوكا تشيري دا ککونا چرین دا ہوشا تا پرین دا گڈک خمارا دا تولپک ڈگارا دا زیباغ مورے گچینیٹ زورے دا سرخاب افلس دا جنت نا چکس دا جنت نا چکس دا بلبل نا آنے دا چک نغمہ خوانے ہمیں دا پرانے جتا دا نشانی دا چکا تا شیرے دا چکا تا شیرے مدو کوم پلو جان مدو کوم پلو جان دا چکا تا نادان مدو کوم پلو جان دا چکا تا نادان دا خاخو شمارا دا چکے اشارا دا خاخو شمارا دا چکے اشارا دا شکران پرواز دا تیز دے اصول بار واو دا خانپور لالے اصول برز بالے خانپور لالے اصول برز بالے دا واو بے مکانے واو مسافر دوانے واو ہمیں دا ترانے جتا دا نشانے دا چکا تا شیرے دا چکا تا شیرے بے شتر مرغ بلا پٹک چکے چونکا مرے دیرٹی گنج ولے پالپا گنج گنج ولے پالپا گنج دا گانچی گدانے چکا تا نغمہ سلک دا مدامی ارے دا عوامی سلک دا مدامی ارے دا عوامی ای ساڑی مدام اٹھ واہ ترانے جتا دا نشانے واہ واہ